السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في سلسلة شروحات مادة contrôle de gestion. Donc déjà nous avons vu la vidéo précédente donc ce qu'on appelle le budget des décaissements. Bien sûr donc le premier budget le budget sous-budget des achats plus les autres charges externes. Donc tout d'abord dans cette vidéo on passe ce qu'on appelle le budget des investissements et le budget de TVA. Ce sont des budgets des décaissements, donc selon bien sûr le tableau de bord donc de chaque entreprise. Alors tout simplement pour établir les différents budgets, donc c'est le même que donc on utilise un tableau de c'est le même que le tableau de ce budget des achats et ce budget bien sûr des autres charges externes. Donc on passe pour établir le budget des investissements, sachant que bien sûr donc on utilise les informations de chaque budget de TVA et le budget des investissements. Donc tout d'abord ici donc le fournisseur des immobilisations de bilan 3112 N 50 kg dirhams ou bien 50 000 dirhams. Le règlement des fournisseurs 20% comptant et le reste à crédit à 30 jours. Donc ici بالنسبه للشركه كتخلص الى شرات شي حاجه ديال لي زيموبيليزاسيون او بيان باغ اكزومبل لي ماشين اكسيتيرا سو سون دي بودجي دي انفستيسمون. مثلا الشركه الا شرات لنا المعدات او الاصول الثابته ولا الاصول غير ثابته وبالتالي هنايا on utilise que le budget des investissements. Donc tous les éléments de classe numéro 2 ce sont des éléments du budget des investissements. Alors, donc pour établir bien sûr ce qu'on appelle le budget des investissements, donc on utilise le même tableau, c'est le même que le budget des achats ou bien le budget des autres charges externes. Donc tout d'abord, bien sûr, on utilise ici ce qu'on appelle donc les immobilisations hors taxe, sachant que bien sûr les données qu'il y a les immobilisations, donc la société acquérir 20 000 dirhams des immobilisations le mois janvier, et le mois février 25 000 et le mois mars c'est 30 000 donc l'acquisition des immobilisations bien des investissements. Alors tout d'abord la totalité des immobilisations donc ici tout simplement donc enregistré au sein bien sûr de chaque compte de bilan, bien sûr le compte numéro 2, donc on utilise bien sûr la totalité des différentes comptes de bilan. Donc c'est 20 plus 25 plus 30, donc ça fait 75 000 dirhams. Donc 75 000 dirhams c'est le montant total des immobilisations donc achetées par la société. Donc هذا كيكون عندنا في الكونت ديالو في le bilan. Alors بالنسبة la TVA, donc la TVA sur immobilisation, donc la TVA récupérable sur immobilisation sur 20%. Tout d'abord pour calculer bien sûr la TVA dès le mois janvier, donc on utilise donc 20 fois 20%, donc ça fait 4 kg dirhams, donc ici c'est 4. Et c'est tout simplement donc pour calculer la TVA des immobilisations bien récupérables sur immobilisation, on multiplie le montant hors taxe fois le montant ou bien le taux de TVA. Donc c'est 20% fois 25, ça fait 5 kg dirhams. Et ici c'est 20% fois 30, ça fait 6 kg dirhams ou bien 6 000 dirhams. Alors pour calculer la TTC, donc nous avons dit que tout simplement la TTC c'est le montant hors taxe plus la TVA. Donc TTC égale hors taxe plus la TVA. Alors ici donc le montant hors taxe c'est 20 plus la TVA 4, ça fait 24. Et le montant de février c'est 25 plus 5 ça fait 30. Et mars c'est 30 plus 6 ça fait 36. Alors tout simplement ici ce sont des calculs du montant TTC. Tout d'abord pour calculer le montant ou bien le comptant et le solde, donc on utilise des informations de l'exercice. Par exemple ici donc la société fait le règlement du fournisseur 20% comptant. donc هنا الشركه كتخلص لنا donc بالنسبه للفلوس اسبيس بالنسبه للشركه في هذاك الشهر كتخلص بيان سور 20%. donc 20% ديال le montant TTC. Alors tout simplement ici pour calculer le montant comptant, donc comptant toujours égal TTC fois 20%. donc كناخذ TTC fois 20%. شحال كاين عندنا هنا TTC هو 24. دونك كنديرو بالنسبه للكونطون الاولاني هو 24000 فوا 20%، دونك غتعطينا 4.8.
دونك هنا كنجيو كنديرو بالنسبه للكونطور غيخلص 4.8 سي بون. دونك كناخدو 24 وكنضربوها 0.2 غتعطينا 4.8 دونك 4800 درهم اللي غادي يخلص. الوغ بالنسبه للدوزيام دونك كناخدو 30 فوا 20%. دونك كونطون الثانيه هي 30 فوا 20% دونك ايكالا 6. دونك هي سي 6. علاش كناخدو المونطون؟ قال لك غادي يخلص فيه غير 20%. دونك 30 في 20% هي 6000 درهم هي اللي غادي يخلص. وهنا غناخدو عاوتاني 36 غنضربوها في 20% غتعطينا 7.2%. دونك 2000 ديال الدرهم. الوغ هنا سو سون دي كونطون. دونك بالنسبه لو ريست اكريدي دونك شحال خلص لينا السيد 20%. دونك غادي تبقى 80% بالنسبه اكريدي في لو موا سويفون. دونك هنا نورمالمون كنتسالوه 24000 درهم ما غادي يخلص لينا غيخلص لينا في هذا الشهر غير 4.8 ديال الدراهم ولكن لو ريست غيخلصوا لينا في لو موا سويفون. دونك لو موا سويفون ايسي دونك تو سامبلومون بور كالكولي لو مونطون اكريدي ou bien encaissé في الموا سويفون. دونك هو يعني كناخذوا 24 دونك 24000 ديال الدراهم ديال جونفي غنضربوها في 80% وغنشوفوا شحال غادي تخرج لينا. دونك 24 فوا 80 0.8% هي 19.2. دونك هاد 19.2 هي لو غيست من 24000. دونك 24000 ناقص 4.8 غتعطينا 19.2 يعني هاد الشهر خلص لينا 4.8 وداكشي اللي غيبقى ما يخلصوا لينا حتى الشهر الماجي. مثلا هنايا شحال هاد السيد كنتسالو 30 عطانا منها 6 شحال غادي نبقاو نتسالوه؟ يعني غنتسالوه 80% ديال 30 يعني غنديرو 30 ناقص 6 هي 24 غنحطوها هنا في الشهر الثاني على غيخلصنا فيها. بالنسبه هنايا شحال كنتسالوه 36 دونك هي 36 كنتسالوه 36000 ديال الدرهم شحال عطانا منها 7.2 دونك 7.2 شحال غنبقاو نتسالوه دونك 36 ناقص 7.2 دونك غنبقاو نتسالوه 28.8. دونك 28.8 هي اللي غتولي عندنا في لو بيلون ديال لو 31 مارس. علاش؟ لان البيلون دايرينو غير ديال 3 اشهر. دونك في لا فان ديال لو موا مارس دونك غناخدو يعني لو كريدي ديال لو موا مارس دونك هو اللي غيكون عندنا في لو بيلون سو فورم ديال دونك بالنسبه لي ديت دو فورنيسور. يعني هاد الكليان هاد الفورنيسور غيبقى يتسنى 28.8%. دونك سو سون دي فورنيسور ديموبيليزاسيون لاننا شرينا لي زيموبيليزاسيون. الوغ هذا كيتسمى عندنا الممول للاصول الثابته. الوغ بالنسبه لي ديت دو بيلون دونك غنمشيو على حساب لي زانفورماسيون اللي عطاونا. هنا قال لك لو فورنيسور ديموبيليزاسيون كيتسنى 50000 ديال الدرهم في لو 31/12 ولكن هاد الشركه قلنا كتخلص لينا 30%. دونك هنا كتسالنا تما كاين دونك هاد 30% هي ديال الشهر اللي فات. هنا كنجيو نديرو 50000 ديال الدرهم في جونفي. دونك هنا باقي كيتسالنا 50000 درهم يعني خصنا نخلصوا عليهم في هاد لو موا مادام كنا كنتسالوا عليهم في 31/12 دونك غادي يخلصها لينا في يعني في لو 31 جونفي او لا في لو موا جونفي. دونك كنحطوا هنا لو مونطون ديالها اكزاكت. دونك هنا ما كاين عندنا والو سو سون دي انفورماسيون انيسيال بالنسبه لو بيلون دونك بريسيدون. الوغ بور كالكولي لي ديكيسمون ديال لي زيموبيليزاسيون دونك قلنا تو دابور اون كومونس بار دونك لو كونطون بلس لي سولد بلس لي ديت. دونك كنديرو 4.8 زائد 0 زائد 50 هي 54.8. بالنسبه هنا كنديرو يعني لو كونطون 6 زائد 19.2 زائد 0 غتعطينا 25.2. وبالنسبه هنا كنديرو 7.2 زائد 24 غتعطينا 31.2. وبالتالي نكونوا اننا يعني صيبنا لو بيلون لو بودجي دي انفستيسمون. سي اون ميثود تري سامبل. دونك ما عليكم الا انكم تعاودوا ليكزارسيس باش تفهموه اكثر انه ميثود سهله. غير هنا فين كيكون عندنا المشكل غير في le type ou bien le moyen de paiement ou bien de règlement. Tout d'abord, donc on commence par deuxième partie, donc le budget de la TVA. Donc déjà le budget de la TVA, déjà bien sûr pour calculer ou bien tracer le budget de TVA, donc on utilise tout simplement donc le budget des ventes ou bien le budget des encaissements et le budget des décaissements pour prendre bien sûr les informations nécessaires de la TVA collectée, la TVA récupérable sur charge et la TVA récupérable sur immobilisation. Donc هنا بالنسبه للتيفيا كوليكتي كنمشيو للطابلو ديال لي زونكيسمون. دونك كنمشيو شحال عندنا من لي طابلو ديال لي زونكيسمون اللي درنا في ليكزارسيس. دونك بالنسبه لا بروميير فيديو شفنا يعني TVA فاكتوري sur les ventes وشفنا TVA فاكتوري sur les opérations encaissées par l'entreprise. دونك درنا جوج ديال لي طابلو. دونك بالنسبه للبروميير طابلو فيه عندنا 40 ديال يعني 40000 درهم ديال TVA فاكتوري في ديال لي فونت و 10 70000 درهم
يعني نرجعوا بالنسبه للإكزارسيس الاولاني اللي كنا شفنا. عندنا 70,000 درهم ديال تي في في يعني في فيفري و 60,000 درهم في تي في ديال لو موا مارس. وعندنا بالنسبه لي زوبيراسيون اونكيسي عندنا 10,000 درهم، وهنا 16,000 درهم، وهنا 20,000 درهم. وبالتالي لا توتاليتي ديال هاد لي ديفيرون ديال لي تي في فاكتوري il s'appelle لا تي في كوليكتي، يعني شحال جمعنا ديال الفلوس من عند الكليان. بالنسبة à la TVA récupérable sur charge, donc déjà في l'exercice ou bien la vidéo précédente, nous avons vu deux budgets des décaissements, donc le budget des achats et le budget bien sûr des autres charges externes. Donc on a la TVA ديالهم اللي كاين عندنا في الطابلو ديال le tableau ديال budget des achats et le tableau ديال budget des autres charges externes. Donc غنلقاو كاين عندنا في l'exercice ديجا كالكولي 20,000 درهم في جونفي و 30,000 درهم في فيفري و 24,000 درهم في مارس. وبالنسبه للاوتر شارج اكسترن لقينا يعني التي في يعني فيكسي 8.33 8.33. علاش؟ لانه قلنا تو سامبلومون دونك لو مونطون تي تي سي يعني ديال لي زوتر شارج اكسترن دونك اي فيكسي سور 50,000 درهم. دونك بور كالكولي لا تي في دونك راه قلنا خرجت لنا 8.33 و 8.33 بور شاك موا. الوغ بالنسبه لا تي في ايموبيليزي دونك ريكوبيرابل سور ايموبيليزاسيون دونك ناخذوا هاد لا تي في اللي كاين عندنا هنا. دونك عندنا هنا 4 5 6 سي بون. دونك هادو بالنسبه سو سون دي دوني ديال لي tableau précédent. Donc, بالنسبة la TVA due, donc pour calculer la TVA due, donc on utilise la méthode suivante. Donc, بالنسبة la TVA due, donc تساوي لنا la TVA facturée, moins la TVA récupérable sur charge, moins la TVA récupérable sur immobilisation. Donc, on dirait la TVA facturée. هما les TVA facturés هما les TVA collectés, moins les TVA récupérables sur charge et les TVA récupérables sur immobilisation. Donc نديروا هذه زائد هذه ناقص هذه وهذه وهذه. علاش؟ لانه هذه لا TVA collectée ou bien ce sont des TVA facturés ناقص les TVA récupérables sur charge ناقص TVA récupérables sur immobilisation. دونك نديروا 40 زائد 10 ناقص 20 ناقص 8.33 ناقص 4 دونك غتعطينا 17. دونك هنا غتعطينا 17.67. يعني هذه بالنسبه لا تي في دو. اوكي دونك ايسي سي 70. دونك نديرو 70 زائد 16 ناقص 30 ناقص 8.33 غتعطينا 47.67. بالنسبه للمارس دونك كاين عندنا 60. دونك لو تي في كوليكتي 60 زائد 20 ناقص 24 ناقص 8.33 وبالتالي غتعطينا 74.67. Alors هادو ce sont des charges يعني liées à la facture يعني ديال les budgets de TVA يعني toutes les opérations de vente et les opérations des achats ou bien les charges. Donc هنا خرجت لنا la TVA du donc positive. Alors c'est une TVA à payer pour la société. Donc, les dettes du bilan, donc, on va les informations. Donc, tout d'abord, donc, le crédit de TVA du bilan, c'est le 3112N. Donc, chacun a fait 10. Donc, on a 10. وبالتالي donc باش نحسبوا la TVA à payer. Donc, toujours la TVA à payer. Donc, la société réalise plus de 1 million de dirhams. Donc, chiffre d'affaires par an. دونك هنا كناخذوا تو سامبلومون يعني الشركه غادي تخلص لنا بالنسبه هنا غتخلص هذا وهاد لا تي في بي غتدوز لنا حتى الشهر الماجي. علاش؟ لانه الشركه كتقوم لنا عندها 100 مليون ديال الدرهم وبالتالي غتولي تخلص لنا لا تي في في كل يعني كتخلص تي في كل شهر. دونك غدير هاد الشهر غيخلصها في الشهر الماجي اكسيتيرا. دونك هنايا لا تي في كريديت تي في غتكون عندنا في هاد الشهر ولكن لا تي في ا بي ديال لو موا جونفي غتكون عندنا في لو موا سويفون دونك 17.67 وهنا عاوتاني 47.67 عاوتاني هذه غتبقى عندنا 47.67 دونك هذه اللي غتكون عندنا في لا تي في. دونك لا تي في ا بي دونك غتكون عندنا في الكريدي دو تي في ا بي غتكون عندنا في لو بيلون ديال لو موا بيان سور لو 31 دو مارس ديال ان. دونك كنكونوا اننا سالينا بالنسبه لي دو بودجي دونك دو زانفستيسمون اي لو بودجي دو تي في. كنتمنى انكم تكونوا فهمتوا وديروا بوز بالنسبه للإكزارسيس وخذوا هاد لي زانفورماسيون. دونك في
la vidéo prochaine, Inch'Allah. Donc, on va voir ce qu'on appelle les frais de personnel et comment tracer le budget des frais de personnel. Et en plus, donc, c'est ce qu'on appelle le budget du trésor. Donc, السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc, كنتمنى أنكم تكونوا فهمتوا وخذوا هذه الانفورماسيون. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.